دوستو، میں محمد حارث، تساں ݙیہدے یوٹیوب چینل حارث خان ولاگ دے نال فیس بک پیج تے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تاں تھوڑی تھوڑی بارش ہی لتھی کھڑی، اللہ تعالیٰ رحم کرے۔ پہلی ڳالھ تاں اے ہے تاکہ ساݙیاں بالکل ہی تیار فصلاں ہن، غریب لوک ہن، کافی زیادہ محنت کیتی پئے۔ تے ساݙے علاقے تقریباً کوئی کمبوتر آ ونڄے تاں اینوں ٻال کھڑن، ٻہوں ہی شیطان ہن زیادہ۔ ہک چھت توں چڑھدن، تقریباً پنجویں توں ونڄ لاہندن گوانڈیاں دے۔ شہر وچ کوئی کمبوتر ہووے، سردار ہوراں کول ساݙے علاقے چوں تقریباً بچ کے نہیں ویندا۔ انہاں ترے چار کول بچ ونڄے، اے وݙے گرو ݙو کھڑے، انہاں کول تاں اوکا بچ کے ویندا نہیں۔ بہرحال کمبوتر ایویں اسمان تے اُݙ پووے، ہک دفعہ موت بݨ ویندی ہے۔ تے اے اوکوں ناپ کے کیا کریندے لالا؟ قینچی۔ قینچی۔ اگر کہیں بھرا دا پھٹے تاں کہیں نال رابطہ کرن؟ اساں کہیں کوئی نہ ݙیسوں، ایں نال۔ تہاݙے نال رابطہ کرن۔ کبوتر ولا ݙیسو؟ ٹھیک، ولا ݙیسی۔ تے اے چھوہر ٻہوں سیاݨی، انہاں آکھیا ولا ݙیسوں، توں کترا کھولو۔ بھرا کمبوتر کوئی اسمان تے اُݙ پووے، ساݙے علاقے دے ٻال ماشاءاللہ صاحب نال۔